کی دیر بوجی کی وعدہ کر دے ہو فرمایا بیٹا اس کلمے میں دل بچی پڑھتا رہنا اچھی نہ پڑھنا اچھی نہ پڑھنا اچھی نہ پڑھنا وعدہ کرو وہ بیٹے ویڈیو میں دیکھ لے اور وعدہ اب میرا کریے کہ نہ کریے ارے کہنے لگا ابو جی کوشش کرو گے دوسرا کہنے لگا ابو جی آپ نے فرمایا بیٹا تو دس اور نہ سوچ رہے کہ آقا میرا میں نے وعدہ ایسو کر کے آنا میں کوشش کرانا اللہ اکبر تجھا کو تجھے نو پوچھا بیٹا تسی دسو ہنس کے کہہ لگے ابو جی جب میرے ویر میں آکے آئے انہیں ملی کرانا کلمہ شریف اتنا نے پڑھنا شروع کر دیتا یہ چاشنی ہونے کو ہر ویلے کلمہ شریف پڑھ دیتے میرے باہر نکل دے رہے تھے کلمہ شریف پڑھ دیتے ایک دن کی ہوا حضرت عمار کام کرنے واسطے چلے گئے تو انہوں نے شکا دے مدینہ پاک دے گلیاں میں وہ تو لگے رہے مدینہ پاک کی گلیاں چھو کافران میں پتہ لگ گیا یہ چھوٹے چھوٹے بچے نے انہوں کی زبان جو کلمہ پاک دا پھر دے قریب آئے پوچھا کون ہو عمار دے پتر ہاں بچیا کس ایک نے تھپڑ ماریا تجھے نے چاند ماری تجھے نے سنی مکی جو ہو سکیا وہ چھوٹے چھوٹے بچے نے بڑی مار کھانے نے جب مار کر دیئے کلمہ شریف اچھی پڑھ دے پڑھ دیا مار کھانا بچے بچائے مسئول سیگر گئے گلی چھپے رہے گل میں کروانا نہیں کس نے پہچانے آئے تھے عمار دے بچن نے جا کے گھر چلا کی تھی عمار دی اہلیہ نے اللہ دی بندی وہ جو سوچ رہے ہیں رکھنے پردے نہ باپ جاما ادھر حضرت عمار واپس آئے نے ارو کے اکم خان جوان سو جائیے اب کر دیانے میں عمار وہ خیال کر رہے اور جنہوں کلمہ دسیا سی وہ جوڑی شدابیہ دی مار کھا کھا کے بے ہوش پڑی ہوئی ہے حضرت عمار راجیوں میں اکھاں جوان سنے خوشی دیا سنے واپس چلے گئے نے جب وہ آپ پہنچے گلی وچ اللہ اکبر آپ نے کیا پتر دونوں ملے ہوئے نے نالے چک دے نے نالے حضور کی ذات درود و سلام میں پڑھ دے فرمان لگے وہ پترو اٹھو دے صحیح وہ خیال کرو ہوش کرو ہمت کرو جنہیں واسطے کلمہ پڑھ دے پہ ہو انشاءاللہ میں نے امید ہے آقا فرما دے نے میرا غلام میں نے جتے بھی یاد کرے میں بے حال میں کروا تو چل کے آ جانا پترو کبراؤ نہ اٹھو دے صحیح میں نے امید ہے سرکار ہونے یاد بن گئے اللہ اکبر اور نال دیکھ دے رہے حضرت عمار فرمانے میں بیٹا اٹھو میں نور دینی بینی حضور کی خوشبو آ رہے حضرت عمار سے اٹھانے پہنے خدا دی خدائی کا مالک بھی تشریف لے آیا ہے اور گلیچوں سرکار آئے نے محبوب پاک صلی اللہ علیہ وسلم مسکرا کے فرمانے میں عماری میں تینوں اس بات کیا سی عمار کلمہ اونچی نہ پڑی آگے کھچوا سنے پہلے غم دیا سوچی حضور میں کے اور خوشی دیا سنا گئے آقا مہربانی کی دیو سرکار دیا من تو پہلے کمی والے محبوب پاک غلام از پہ قدر کبھی تو غریبوں کی بستی میں آنا
जगह तेरे कदमों को निसार जावन सरकार खुदा भी खुदाई ना मालिक उठा के आप सीने ला रहे किन्हों सीने ला रहे ये महबूब पाक दे गुलाम ने अम्मार दे पुत्र ने अम्मार बिन यासर दे पुत्र ने वो पुत्रानु सरकार ने एक तुझे इस कलावे ले आओ एक तुझे कलावे चले आओ सरकार प्यार कर दे महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ये नहीं प्यार नहीं कर दे बल्कि आका के मक्का पाक के बाजार में एक काफरा मुशरका छोटा ने बच्चा को लगा होगा सरकार ने उठा के सीने ला लेने पुत्र के सारे ने साने ने इन्होंने जिन्हें पुत्र ने वो ये लड़ा की कसूर अल्लाह को मैं कर रहा था एक कमली वाला सलात के मां ने पुत्र सीने में लाना बल्कि सारे खुदा ने खुदाई ने छोड़े उन्हें बढ़िया सारा सीने लाने वाला है कमली वाला महबूब पाक कमली वाला आया है सीने लगाने वास्ते आया है असली लोगों समझ देने एक छोटी जी अंजुमन बिदाए मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम की इधर में जमाना थी एक लोगों को पैगाम दे दिए कि कह रहे लोगों महबूब पाक के गुलामों आ जाओ उस महबूब में सचा दो कि तेरा महबूब सारा सीने लाने वाला है आसियो आज शुक्र दे सजदे करो सब सीने लाने वाला सब सीने लाने वाला सीने लाने सब सीने लाने वाला आ गया सब सीने लाने वाला आ गया मिलाद पाक की गल कर लगा मिलाद पाक का वाक्य शुरू कर लगा और याद रखो जिन्हें घर में दुख होवे जिन्हें घर मुसीबत होवे जिन्हें घर में बीमारी होवे जिन्हें घर में चापने होवे जिन्हें घर में परेशानी होवे जिन्हें घर में बेतफाकी होवे जिन्हें घर में तकलीफ मुसीबत परेशानी होवे कमली वाले महबूब का मिलाद करवावे सरकार दे मिलाद दिया करदा रहे सुनदा रहे सुनादा रहे आका दे मिलाद दिया महफिलां सजादा रहे महफिलां सजादा रहे ये अर्ज करदा रहे सोनिया कमली वालिया अभी बार रब दिया एक बार बार रब दिया एक बार मेरा हाल अजीज मेहमान और मैं मुख्तसर कर लगा रब्बो जो फरमाओ मेरे नबी पाक नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम अम्मी जान जनाबे सैयदा मिना तैयबा तारा फरमाते हैं पहले महीने जनाबे आदम अलैहिस्सलाम का दीदार दूसरे महीने जनाबे नूह अलैहिस्सलाम का दीदार तीसरा चौथा पंजवा महीना 9 महीने तक रब दे प्यारे पैगंबरां का दीदार हो रहा है आवाज आंदी दुनिया मिना अपने सर से खड़ा रख के जानिया ने पानी भरने वास्ते एक फसीलियां नहीं वो लेके जावन उन्होंने हाथ में मोड़ अपने डोले वो गए लेके जावन रस्सी ना लेके फरमानिया नहीं
اور میں میرے ہاتھ میں کوئی بوتا نہیں, کوئی ڈور نہیں, کوئی رسی نہیں, میں کڑا لے کے جانی راوچ میں جدو کوئی گرمی محسوس ہوتی ہے, میں آسمان والے دیکھنیا تے رب دی رحمت دے بدن میرے تے سائے کر دے. اللہ اکبر. میرے رضا نبی صلی اللہ علیہ وسلم فرمان دیے میں جس رستے جو گزر رہی ہوں کیونکہ آقا دا نور جڑا ہے حضور سیدہ طیبہ آمینہ رضی اللہ تعالی عنہا آد شکل اقدس جنت میں مبارک جلوہ در ہو چکی آئی نور دی برکت فرمانیاں نے میرے کڑا سارتے ہوئے میں جس رستے سے گزری جانے ہاں کہ میں نے مبارک باتیاں ملنا شروع ہو گیا نہیں اور میرے حضور دی ولادت ہوئی نہیں کہ مبارکہ پہلے نے آواز آئیے نیامینہ تم مبارک ہوئے تم خدا دی خدائی دے مالک دی ماں بنوائی. اللہ اکبر. فرمانیاں نہیں میں مختصر کرنا کل پہنچیاں کلیاں خیال آیا کاش آن والے پتر دا باپ عبداللہ ہوندے تے آن والے بچے بھی دایا دا انتظام کر دے تے غیر چواد آئی نیامینہ قبلانا آن والا ایران بچہ نہیں پیدا ہونا بلکہ محمد سچا پیدا ہونا. میرے کمنی والے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا نے کال کچھ کر لیا پیاس لگی ہے میں سوچ لیا اگر بول کوئی نہیں جڑا میں پانی پلا چڑے. فرمایا نے اگر دل خیال آیا ہے میرے سامنے پانی کا پیالہ نمودار ہوگا کرما والی سرکار پیادے بڑے بڑے پیادے او پیادہ سامنے تے آواز آتی ہے یا آمینہ تو اشربی آمینہ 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 سرکار دی دائیاں نے حضرت سیدانی آمینہ فرمودیاں نے میرے گھر جمہوری چادر پتن دی میرے گھر دے بنے ریاتے رنگ بنے گے پرندے نے مختلف بولیاں نے میں کان لاریاں آواز آنی ہے نی آمینہ آمینہ آمینہ
محمود کی ولادت ہوئی جناب سیدہ صفیہ سرکار دی پھپھو جان نے فرمایا میں کو بیٹھیاں اور یہ میں بیان کرا موضوع کافی مقدار ہے کنیاں خوبیاں دیکھیاں کنیاں نشانیاں دیکھیاں کنیاں رسالت کی نشانیاں نے آپ فرمایا نے بس یہی ہے میں دیکھا حضور آئے نے سرکار بھی گردن چکی ہوئی ہے حضور ناتے توتے آئے نے سرما پیا ہوا ہے کمگی کی ہوئی ہے کپڑے پہنے نے حضور سجدے میں سارے آواز آتی ہے رب حبلی سجدے میں سارا کے حضور دسنا چاہتے ہیں لوگوں کہ خیال نہ کر لینا رب دا محبوبہ رب نے مینوں ویزکیہم بچے آمن پلید ماں بھی پلید اور بھی پلید آن والا بچہ بھی پلید کپڑے بھی پلید تیری دایا نارے وہ بھی پلید لیکن تمہارا ہے اور محبوب دار مقابلہ کرنا لے ہو ہم بشر ہوتا اپنے مقابلہ ہم مسلمان کا دعویٰ کرنا لے ہو دیکھو تو آمین تو پلید تیری ماں پلید تیری ماں دی بہت پلید تیری آن والی چمن والی دایا پلید لیکن قربان جائے خدا دا مالک آئے سرکار آئے نے حضور بھی پاک نے نبی پاک چوری بھی پاک چوری پاک سرکار دسنا چاہتے ہیں لوگوں وَيُزَكِّيهِمْ میں ساری کائنات ہوں پاک کرواتی آیا مختصر کرنا کملی والے محبوب پاک صلی اللہ علیہ وسلم کی ولادت ہو گئی آپ فرمانے سے سیدہ بنا میں نے کیا سرکار دی آمد دی برکت نال میرا سارا گھر جگمگ کر لگ گیا سرکار دے مخدا چاہنے میں دیکھ رہی ہوں کملی والے محبوب روشنی برکت نال میں مکہ سے بیٹھی ہوں اپنے گھر بیٹھی ہوں شام کے محلات دیکھ رہی ہوں پوری کائنات دیکھ رہی ہوں رب دا عرش بھی سامنے میں سارا فرش بھی سامنے میں اللہ اکبر اور یہ تھے آننا گوانا اور پروسنا گئیاں کہہ لگیا دیا مینا یہ تے دس تو کمزور تیرے پر کچھ نہیں اے جبی روشن یہ دی تیز قسم دی سرون قسم دی روشنی کتھوں جائے فرمان لگیا نگوانو اینے بھلے کے پیدے دے نگا کدے کوئی دیواری جلایا لاٹھ نہیں جلائی ایک بولی مینا ادھی راتی میں دیکھیا تیرے ککھا دی کلی دی چیتاں میں چنور نگا جا
بولو شرمانا چھوڑو میرے دکان نبی صلی اللہ علیہ وسلم نے غلاموں سرکار نے امی فرما دیا کبھی عبادت ہو گئی ہے ہر پاسے سویر آئے حضرت جناب عبد المطلب فرما دے ادھر میرے محبوب کی عبادت ہو رہی ہے میں خانہ کعبہ کا طواف کرنا میں نے کیا خانہ کعبہ کا طواف کر دیا خانہ کعبہ میری آمینہ دے کربلے میں خیال کرنا وہاں کچھ لوگ خانہ کعبہ رب کے گھر بیت اللہ ارتمدی ہو گیا اے خانہ کعبہ کی کر لے آج کتے قیامت آن والی تے نہیں کتے زلزلہ کے نہیں آیا تو کیوں جھومنا ہے ہلنا کیوں پیانے آواز آنے عبد المطلب گھبرانا سوچنا چاہ جا کے اپنی دادی کی خبر لے دیکھنے سے خیال آتا ہے عبد المطلب نے وجہ کی کہ آواز آتی ہے عبد المطلب گھبرانا رب دا گھر بیت اللہ شریف بول رہا ہے آواز آتی ہے عبد المطلب گھبرانا شرک والے دا کعبہ میں غرب والے دا کعبہ میں زمین و آسمان دا کعبہ میں پر کعبہ دا کعبہ ہے آمینہ دے کارا گیا کعبہ دا کعبہ آمینہ دے کارا گیا آسمان دے میں کل رایا کہ آواز آدھی تیئے مکے چار چھوٹے جس رس کو لگ گیا تو آواز دیئے رحمہ تینے مبارک ہوئے رحمہ تینے مبارک
دروازہ کھٹکایا پوچھا کون ہو منگل کلبار فرماتے ہیں میں کیا انا حلیم میں حلیم فرماتے ہیں دروازہ کھلیا میں اندر گئی جناب سیدہ آمینہ اپنے محبوب نے پیار کرنا دھاری دار کمبل حضور کے چہرے پہ ڈالے آئے میں قریب ہوئی حضرت سیدہ آمینہ فرمان لگیاں نی کون بی بی اکل لگیاں حضور میرا فرمان لگیاں نے کتو آئیوں کہ کبیلے بھمایا بنو سا قبیلہ ہے رب دیکھو تے صحیح حضور کی امی دانا آمینہ کہ دایا دانا حلیم آمینہ کائنات امر دے والی حلیمہ حوصلے والی اللہ اکبر تے بنو سال سال بڑا مانا کیے بڑا خوش بختی کا قبیلہ اللہ اکبر ایک آسان ہے کہ کمبی والا دے ماں اینی حوصلے والی ہے امن والی تے بی بی دودھ پلان والی حوصلے والی ہے تے اینا حوصلہ پلان والا محبوب کی شان کی عظمت آنے گیا حضرت سیدہ حلیمہ فرما کے